السلام عليكم ومرحبا بكم في The New Algiers. معكم محمد كمال بوزكرية. Bienvenue في الكور تاعنا C Sharp Essential Training. لا فيديو تاع اليوم راح نهضروا فيها بليز اون ديتاي على ليديو تاعنا فيزيوال ستوديو اللي راح نخدموا به tout au long de cette formation. راح نبداو بين introduction تاع فيزيوال ستوديو، نوريلكم ensuite كيفاش نكريو به un nouveau projet. Et après, on fera le tour d'un simple programme en C Sharp. Bon, باش نبداو لازم télécharger Visual Studio. Pour le faire, نروحو visualstudio.microsoft.com. Je vais vous laisser le lien dans la description de la vidéo. كما كنتو تشوفوا هنايا عندنا une version pour Windows, une version pour macOS. على حساب le système d'exploitation ديالكم vous pouvez choisir اللي تناسبكم. كي تجيو لهنا télécharger la version community puisqu'elle est gratuite et faire tout le nécessaire pour suivre ce cours et même pour créer des projets pro, faire tout le nécessaire. Bon, j'ai déjà téléchargé Visual Studio et je l'ai installé sur ma machine. On est lancé déjà. كي تجيو تشوفوا هنايا هذه لاباج داكوي تاعنا عندنا فيها getting started quelques petits articles qui vous seraient très utiles. عندكم هنايا les projets récents ديالكم، هنايا quick actions pour créer des nouveaux projets facilement، وهذه developer news from Microsoft باش تكونوا اجور ولا يمدوا لكم des insights على leurs produits. وحنا نروحو نكريو نوفو بروجي فايل نيو بروجيكت. كيما كتشوفوا هنايا لي بروجي تاعنا راهم اورغانيزين بار لونغاج دو بروغراماسيون، عندنا سي شارب، فيجوال بازيك، اف شارب، جافا سكريبت اكسيتيرا. حنا سو كي نوز انتريس كيما قلنا سي شارب. عندنا بليزيور تيب دو سوليوشن، عندنا دي سوليوشن ديسكتوب، دي لوجيسيال دو بيرو، عندنا دي سوليوشن بور لو ويب، pour Android, pour le cloud, pour iOS et plein d'autres. On a Windows Classic Desktop et on choisit une console application parce que fait tout le nécessaire, fait les input-output l'utilisateur et نقدروا نديروا فيها كامل les implémentations اللي حنديروهم في هذا الكور تاعنا. Et elle est très simple à comprendre et à utiliser. Bon, on se met le programme تاعنا first program et on clique sur OK. Donc Visual Studio واش راح يدير لنا en background il va nous créer le projet تاعنا et nous générer هذا le code C Sharp automatiquement. نشوفوا le code C Sharp تاعنا هذا يبدا using directives. Après عندنا un namespace اسمه first program et دخلوا عندنا une classe اسمها program. داخل la classe عندنا une méthode اسمها main. donc نشوفوا chaque composant تاع هاد لو كود تاعنا واش فيه. عندنا le namespace c'est un container باش نورغانيزيو لو كود ديالنا. les namespaces ne sont pas obligatoires في C Sharp مي يلعبوا دور كبير باش يخلوا لو كود ديالنا يكون كلين ويخلونا نماناجيو دي بروجي كي يكونوا كبار. فهاد لو كور اون فا با ترو سي انتريسي لي نيم سبيس، راح نوتيليزيوهم برك اون نوتيليزون هذاك لو مو كلي يوزينغ اللي شفناه مقبله. كيما هنايا راكو تشوفوا عندنا يوزينغ سيستم est un namespace, system.collections.generic est aussi un namespace. Et c'est la même chose pour les autres. Donc داخل le namespace تاعنا عندنا une classe اسمها programme. donc شوفوا شنو هي une classe. une classe هي ثاني كان container اللي خلينا نورغانيزيو لو كود ديالنا. on l'organise على حسب le concept في le business. genre là on fait des traitements على des adresses mail في la solution تاعنا راح تكون عندنا une classe اسمها email address. ولا زعما on traite des employés donc راح تكون عندنا une classe employee. bon les classes, l'implémentation de les classes fait partie d'un style de développement que j'ai déjà mentionné dans la première vidéo
et qu'on ne va pas couvrir le cours اللي هي la programmation orientée objet. Le cours تاعنا راح يكون principalement على tout ce qui est procedural programming. Donc كيما كملنا لي كلاس عندنا la méthode تاعنا main. Donc وشنو هي une méthode? Tout simplement la méthode هي un container pour organiser le code. La plupart des temps on les nomme des verbes, genre la méthode sm add ou la subtract ou la do something. Et chaque programme console en C# a une méthode main qui est le point d'entrée de la solution تاعنا et qui va contenir le code qui va s'exécuter في le code تاعنا. دونك كيما كنتو تشوفوا هنايا عندنا اليوزينغ دايركتيفز هادوما راهم غريزي. دونك نشوفوا علاش راهم غريزي. كي نجي لهنايا لا ميثود مين تاعنا نبدا نكتب فيها. انا بديت نطابي فيجوال ستوديو خرج لي اون ليست دو سوجيرسيون. لا فونكسيوناليتي هذه يسموها IntelliSense. بون ce qu'elle va faire, c'est elle va proposer de l'autocomplétion et tu mets des détails à les composants, les fonctionnalités, les racks utilisées, qui m'a dit à ma console avec les classes system.console. Donc à la base, c'est une classe et represents the standard input, output and error streams for console applications. Donc il met une petite description là où je dire la console هذه. Bon, هنايا نافيشي un petit message l'utilisateur. كما كتشوفوا l'instruction تاعنا تخلص بان بوان فيرغول. Donc هذه console.writeLine ça va permettre d'écrire le console تاعنا هذا الميساج اللي راهو هنايا لداخل. aussi نزيدوها شي واحدة أخرى read key. علاش درناها هذه read key؟ باسكو في l'exécution تاع لو بروغرام تاعنا يدخل لا ميثود مين اللي هي لا ميثود برينسيبال اللي قلنا لو بوين دونطري تاع لا سوليوشن تاعنا، يجي لهنا لداخل يافيش لو ميساج هذا، ومن بعد هنا يستنى ليوتيليزاتور يطابي على اون كليم لو كلافيي تاعو. سينو الا ما كانتش هذه الانستركسيون يكمل ديريكت ليكزيكسيون يخرج من لو بروغرام، تما ما يكفيناش الوقت حنا باش نشوفوا لو ميساج هذاك اللي طافيشه على بهزتها. الا روماركيتو اوسي سيستم ولات له هذه يوزينغ سيستم ولات لها لا كولور فيف ديالها. علاش؟ باسكو تيليزينا كونسول وكونسول هي جايه داخل سيستم. حاب يقول بلي هاد اليوزينغ دايركتيفز رانا اوتيليزيناها. بار كونطر هادوما لي زوطخ ما اوتيليزينا حتى فونكسيوناليتي منهم، على بها ريحو غريزي هكذاك، وكي تجي تحط عليهم الكورسور يقول لك using directive is unnecessary. حاب يقول بلي هادوما ماناش نسحقوهم، كيف دير نقدروا نسبريميوهم نورمال. بون كي نجيو نديرو لو تور تاعنا تاع لي بوطون اللي عندنا هنايا، عندنا هذه pour revenir en arrière، هذه pour navigate forward، هنا pour ouvrir un nouveau projet، هذا pour ouvrir un fichier، هنا pour enregistrer le fichier اللي رانا فاتحينه اللي رانا فيه دوكا اللي هو program.cs، et هذه pour enregistrer le tout donc la solution complètement. هذا pour revenir en arrière pour annuler حاب يقول، هذا pour refaire donc هاد annulيناها نقدروا نعاودوها. هنا عندنا دو choix soit debug soit release. On utilise حنا le mode debug pour permettre à faire des points d'arrêt في le code تاعنا وباش نشوفوا l'exécution تاع le code تاعنا instruction par instruction. et bien sûr هذه تفيدنا بزاف كي يكون عندنا un problème ولا un bug في le code تاعنا تما نقدروا نلقاوه facilement. هذه هنايا pour choisir le CPU تاعنا et نقدروا تاني نكستوميزيوه.
et هذه pour lancer la solution. Soit on clique sur Start, soit je tape sur F5. Le clavier, c'est ce que je vais faire. Donc, en background, Visual Studio va compiler le code C# تاعنا. Il va traduire le code C#, un exécutable, un code اللي يفهموا le processeur تاعنا, الميكرو تاعنا. كيما راكم تشوفوا هنايا عندنا first program.exe. Il a compilé le programme تاعنا C# وخرج لنا un exécutable منه. Le message تاعنا تافيشا welcome to the new Algiers. Et راه يستنى فيا bien sûr نطابي على une touche من الكلافيي تاعنا. Et c'est bon. عندنا aussi un autre truc اللي هو les points d'arrêt. نقدروا نديروا un point d'arrêt هنايا كما راكم تشوفوا فهاد الريبون اللي راه هنايا. كليكيت عليه سيليكسيونا لي هاد البوطون الاحمر. حاب يقول عندنا ان بوين داغي هنايا كي نجي نيكزيكوتي لا سوليوشن يكزيكوتيها يوصل لهنايا ويحبس. راكم تشوفوا هنايا مازال ما افيشناش لو ميساج. هاد الانستركسيون مازال ما تيكزيكوتاش. دونك باش نيكزيكوتيوها نجيو لهنايا نقولوا له ستيب اوفر. حاب يقول اكزيكوتيها وراه الانستركسيون اللي موراها. نورمالمون دوكا يكون افيشلنا لو ميساج ديالنا. درك تبقى له الانستركسيون اللي موراها راه يستنى في ليوتيليزاتور هنايا يكليك يطابي على اون كلي من الكلافيي باش ابخي يعاود يولي لو بروغرام تاعنا. راني طابيت دوك وصل لا فان تاع لا ميثود مين هنايا في لاكولات فيرمونت. ومن بعد ما تم يخرج من لو بروغرام تاعنا كامل اللي كنديروا له كونتينيوي. بون نورمالمون هنا كوفرينا لو مينيموم تاعنا اللي هما وشنو هو ان بروغرام سي شارب سامبل اللي يجينيروه لنا فيجوال ستوديو. On a appris comment afficher des messages l'utilisateur et شفنا ثاني لي بوين داري. حاب يقول تعلمنا كيفاش نديباغيو enfin كيفاش نبداو نديباغيو نوتر سوليوشن. دونك واش بقى لنا ثاني كيبقى لنا لي كومونتير في سي شارب نديروهم هكذا اون utilisant des backslash display a message to the end user. Et les commentaires n'utilisons principalement pour commenter le code تاعنا, ce qui veut dire genre un bout de code نقدروا نكتبوا un commentaire اللي يكتب لنا واش يدير هذاك لو bout de code تاعنا. عندنا دو تيب دو كومونتير. عندنا هذوما يسموهم one line comments وعندنا هذوما اللي يسموهم multiple line comments. نورمالمون وصلنا لا فان تاع لا فيديو تاعنا. يعطيكم الصحة pour votre attention. N'hésitez pas à laisser un commentaire إلا ما فهمتوش كاش حاجة ولا إلا عندكم كاش حاجة حبيتو تزيدوها. Je serais vraiment ravi نلقى un commentaire تاعكم ونريبوندي عليه ونعرف bien sûr رايكم. abonnez في لاشين يوتيوب وديروا جيم في لاباج فيسبوك باش هكذا يوصلكم دايما جديد تاعنا. نشوفكم في لا فيديو بروشين ان شاء الله. تبقاو على خير والسلام عليكم.